بله تماشاوان عزیز د برنامه سرنامه د بشه دویم ده دیسا عمل پیشبری ونه مبری نابره ما ستران کلامک که جودت گودار کرد ام خوازم چند گالگالا سر و ستران سر ناورو که بکن شخوا ما مصطفی حمد هولاویه لیکولینی سرچوی که جودت شخوا لیکولینی سرن کرم بکن بریا وی ام هر تشتی بیجن خودیه وی کلام محمد جان شاه هستای محمد جان شاهی مصطفی خلوی حیرانه مصطفی خلوی حیران اصلی خود بین اف کلام چه کریه مصطفی خلوی حیران جی دنگ بیج شیخ سعید بخوی یعنی بشتی کد بین شیخ سعید قول حسار در کتیه و جبو سرهلدانه کی اسلامی جبو قیامه کی در کتیه گوتیه مصطفی دکا کلام کی جمرا بیج و امهیج هرن به مصطفی خلوی حیران شبکه حتی واری جرا کلام گوتیه و شیخ سعید گریه بشتیوی مصطفی خلوی حیران و شیخ سعید هو هفدیتنه محمد جان شاجی د چقاس کلام خدا دبه هم سری باند خدا دبه تالیفا وان کلام من اود به کیک و گهداری کرن دبه برا فاتحه کی جروح تمامی مسلمانه و جروح منو مصطفی خلوی حیران و دیو باب مرا بخوینه سرحی برا تماشاوان جی انشالله به فاتحه بخوینه سر بویرش خو اشکار اصلا وک بلگه فیلم کیه کلیم ایلا حسنان چوا بریاردانه و چوا چونه آلی ایرانی و مالی وان چوا تالان بویه چونکه مالی وان بویه میری سر مال و ملکی وان نهشتنه بویه کلام آشکار ده بیجه یعنی امی برما مستی یعنی استیلا بیجی خوش چه بو او ده کلام دا جی تشتی کو تی گوتنه تا دی خوشتر هات ایزاح کرن و بکلام جی تا دی هات گوتن یعنی اونا تمام دوی وی دونما کو مصطفی کمال بسر ملت مدا daha beter بسر مسلمان دا و بسر کرمانجا دا هات و خواست کو وانجا ارتی را بکن اویاجی پرچکی جوان قتل عامایه یا بلکی وان مسلمان جی لقارشی وی ظلمه درکتن اویاجی پرچکی جوی مجادله تا دوام هفن و پر belki AB'ci sersakiniye o araştırmış kiriye per zede avan viskara ev nekirne yani biyazici belki yaz nekirne ama gotune u hatiye zamanı van yani tedi ev hasleta buara hava dvin o tes ser zaman u devam dikin o jarna hatine yaz kirin piştik gotune hatine yaz kirin و جانجی تدی کجبلانات نیاز کردن دسترانه دیدی چه و او سمایه حلو کی دسترانه پریسترانه مهنه دوامیان دریجن اما چند قطعی وان گوتنه او سمایه یعنی تاریخ ویه و یاز کردنه یا دا گوتنه و تاریخ وی زمانی وی شکلی هاتیه قید کردن ابیجی وسا خیاده و کو تاریخی خوشی یاز کریه گوتیه ام فكرن هالبستا خو ما شارينك فكرجش خو باف طاهري حمداني رحمه خدي لبن دومينه دبشف طاري وريب كفرو ازمست قدح كج دست من وقا نشكست باريزي وي خوش باريزي دكا اگر نا صد قدح بكتن شكست بكتن شكست كلامك ما مستا يعني بشكل كيوسا دبيكو حقيقة إدي كمارو جيفهم بك هيج إجابنا كمارو بكجي يعني أو ريزان كوري نشاني معرف بده يعني چه شف دبن چه كفر دبن چه نوال دبن چه گلی دبن چه چول دبن چه يعني تتشكيكو ري البر مرف بدا قرتن و بيه مرف لهف كفا تتشكيوسا درنا كفا بيشا مرف رياخو دزانين چونكي او ري ايكو ريج مرف را دانيه و دوي ري دا مرف بمشا مرف رياخو شاشناك الشفجي مرف ناخافلينه و ت انجلجي بيه مرف ليناك هوا ومرة بريا خوش أشناك يان نادوي تدي يعني أسك دي شبيدا ودناف كبرا دا تدي مجازي دي أما يعني
از کتم بارداخا دستی من نشکیه تزرار کی منادی یعنی د و دنیا کو شبو تاریه وقتی کو نب علم اسلامی و نب داینا خدا و نب معنویت و انسان د دنیای دا فنا کو د شبکی تاری داله و یعنی بی ری و بی زانین و بی پیغمبر و بی کتاب و بی قانون خدا و ریا خدا و سیرات المستقیم و یعنی دنیا جمرا شبه قد ام ننهرن للطاوي كشبق درتي والد تشو رعنيه نرعنيه معنويات دا جمرا نرعنيه ام نزن تشوا حركات بكن فقط رب عالمي مبوي شكل نهشتيه شانديه دنيا ريجل برمخستيه ري نشاني مدايه وقتكو او رياوي نشاني مداوه ام دوي ريدا بمشن باذن خدا تزرار كي ام نابين اما وقتكو ام ندوي ريداون يعني ام جبنان زندكن كو رعنكاية دنيا مع ما نرعنكاية ام خافل جدبن ام رياخو جي هندادكن و ام يعني بلكي دها بيتر زرار ددن شخصي خو ددن توبل ما خو دنيا خو جي خود تنگدكن آخرت امر ويج دسي مربتش يعني السروي دويجه يا نا دويت دي د بيتا باشي دوي يعني كو ريزان ري نشاني مداوه اموي شكلي درياوي ده هرن سقنتيا متنيه يا نا پر قدح بيكتن جديشكن دويجه يعني كي جوتت اون تخوازن يعني sanki قدر انسان يعني تقدير قدري çok دستي خدا تعالى ده انسان وقتا كتي دنيا بيشاوي ده بيشاوي بيش روجاوي مجهوله بله تشتي بيش روجا انسان بدك كلام الله خدا تعالى يعني ديسا çok ما مستقو تشتكي جدا جتون اصلا يعني بكلام خدا تعالى بقرن و دويري ده بمشن خدا تعالى وجه آفات وبلاي الدنيوي وأخروي ترب باريس بله ناخذ مقدراته وني الدنيا نبي وني الآخرته از شبكة جدا بميزن مساعدة براسيا يعني شخوا معناته در زيفرتي يعني جي بل وقت دفرتي بالشيف طاري وريب كفر از في شكل كارم بنارم قلتي اف دنيا زندانج مناره بله تبرجي امتحان واف زندانه قام تدنه خدا ام بتشتكي مسؤول كريا خليفه ام او ريا خليفتي زور وزحمته نب تي ديلان وكيف وخوشيه بحتى درجه كي اما هر چقز زور وزحمتي هبه شف طاريبه وريك فرجيبه وقتا قو دل بخدا ربه مرو خوندات که او زحمت نای برچاوه مرو او ستری او کفر نگه مرو بلکی نایشینه ومن فريا خوجي شاشناك بله وقتا چخز مرو بکوجی işte مرو ریا خوش شاشناك او قدح ناش که بله yani dünyaya go بچاوه dünyaya go şikesti به خویا کرنجی مرو موندا کربجی يعني يك مثلا جبو خداتي كف حبس وزندانا قوس 20 سال خو 30 سال خو 10 سال خو حبسات وندابك لغور جاهله لغور نزانا لغور كسب شعبي اخرتي نام زينه فيا خورطانيه خو محوكر بله قدحش كس يعني ونداكر اما لغور شعبي اخرتي قزنجه مزنوا بلكي كوشك دنياي ديواني بلكي خورطانيه دنياي شو اما بهشت كوشك جنتي بدستخي خدا خوش يعني دسترينا بارزي خوش دسترينا خوش محافظتك او قدريا خدا او قد تنقاسيه جلبه تي خدا بخوازه يك كافري لسر دنيا نايله قدرت اويده دو جويد كي ماسي حاشتنا او بخواز كار تك ثانيه كي يك كافر لسر دنيا نايله اما بيرجي صبر که خدا فرصت دویجی فرصت ده انسان قنجی باورمندیش برگو درنجاوی الجم خدا زیده تربه هننا وگو وقت یکی گو به بریا خدا نگرب دین خدا نگرب خلیفتی خدا نینجی گو تقدیر هبه لگور عمل وینه بلکیش بو خدا نکه به حبسه بلکیش بو تشکل نباشته که به حبسه
بلکی جبو خدا مالی وندانه به اما دریا نقنج ده خورتانیا ویجه هره و مالی ویجه هره خدا بحفظینه مرو چخاز بکبجی سقنتي تنفس جريكتنا وبني جارنا هيك الكفرة كيتي تربله بك والله الكفرة كي تربل كتومر إيجا أم درباسي بيت هذا كرم كي سربيج مرت كرب فيها واجي لبنيرة كرم تدي بزمان مدى إنسانك و بريخ بدريا خدا وخدمت جبو دين خدا بخازه بك هنكي أزيات وزحمتي درتين بيشيوي بلكي الدنيا أجي دنيا ويرا هنكي سخنتي شيء دفن پر إنسان زمان ميكو يعني بلكي جاهلا بفي شكل جوان إنسان رد دويجين كو هم خب داسي خداوين تهليكي يعني كما هم ساتكن نكن يعني دمالا خداوين على خوش تشتكي نكن زرار نبينا اي وقتی کو مسئله ضرر و اكو دمالا خدا بونجي لسر ملكيتا خو بونجي و جي منفعتا خو الدنيا جي دسي خو نكشاندنه اوانا جي ضرر ديتنه يعني ضرر کو مرن و کو مرن ضرر و اوانا جي مرنه يعني اف چوينا دريا خدا دا بردين خدا دا خوات و خدمت برديني وي دا اذيت و مشقت بلكي البرچعوات خو يكرن اما يعني اويا مرنه پیشتا ناینه و انسانی که پشتا خوب دین خدا و دور جی که یعنی بلکی جبو حیاتا خوی دنیای بردوام بکه و عمر خود دریج بکه او جی عمر دریج ناینه یعنی پر انسانی که ندویره داونه جی مرنه یعنی نتیجه اعتباری لمرن ایلا جبو بیاجه هی جبو ایدنی جه هی جبروی جی مرد خوازه بی شکلی جی لیبنیره یعنی مرد کارو سجی لیبنیره خودی جرازی و معنی کی خوش تایی نظام وقتا ما چخص هست تا ام کارن در باسی چارنک دم بنو چاق این چند دقیقه هنه ام چارنک دیجی وکن پیشرمی گوتنی بدن که جدت دلال ناوا چاوی من قصراتیه ناو دو چاوی من جیه پیتیه دترسم تو غافل گاف باوی جی او پیتج مجان که من بیشه كلام كما مستاهل يعني الدلال سري رباعية أوليكم أذاكر دلو دلال دلو دلبر جابوا دلال دلو دلبر دلال بله يعني بشكل كي بهوا جريدا إجاكو يعني تدي بشكل كي نازك دفيجا بشكل كي أدبي كدفيجا يعني معرف حجمت من عليه ما مست وجود انسان دروي انسان انت شي بلكي مروق قيمه دي بشعبش انجي معقول شعبه وانا قبال جدك شنو شعبه يعني نوا شعبه بوزه تدي ربي عالم دوي امي الى اخرته تدي بوزيون بعرده او بكن ايكو كبير ليفن يعني او بوز وشعب نابينوي يعني علامتها كبري غرور يعني انسان مستوجد بين وقتك اهل عقيده بيجن يعني ذوقك كود ديتنا جمال الله طيب تشتداد بين تنا بتشعبد بيني يعني بلي. او ذوق يعني اصلا منباعي تشتيك دل حتى دل نبينا قلبنا حبينا بلي يعني ابجي سنه يعني شعب نبينا دلنا حبينا دبي بتشعب دي بدل حبانت بله يعني وش بسا قيمة الشعب يعني دور درته هولي وقوتي ناقبة حردو شعواجي وقوتي أو جي أم بقيمة هري بقيمة بله جدلال را ويدري جدلال را جي بيوي را يعني وقت كدوي تبيو خطة دي مسافرة ما ده كولتورا ما ده جهية إنسانه كي مرب جي حزبك بمالا مرب سر وجعبه سر يعني جارنا كو هنكي زيادة ترجي مرب جي حزبك مردوي تبيه خداني سر شعبه من يعني أبد كولتورا ما ده جهية حقيقة اوی جی معشوقی خورد ویژه یعنی پی خود دینه سر شعبه من اما یعنی ان جیب قیمت کدریه از دری و دری اشتراوت کن پی خود دینه سر شعبه من از ما اد ترسم کو یعنی مجانگ من پیتا بیشینه یعنی نکو از بیشیم یعنی ادبی کی بی شکلی
يعني مرو كار عجبه ورب يعني ديتنا دل وشعب تي از بحقيقة يعني از بحق شتا حزنكم از حقي وندم او وقت انك ماسيك ديدن قالوا تشتكي ديجي هي سانكي انسان يعني مربي مسلمان بيترجي تشد ترسه جد ترسك خذي تعالى جي عاجز يعني از ترسمك از جريا تدركب يعني بلكي باب بيا واش دكشينا يعني او مجان ديوي معني جمرو كار بده لا ازيت تدريا خذي تعالى دا ازيت لا ازيت سرسر وسرچابا لي بلي بس تجمن عاجزنا يعني يعني دها بترزتن سريع اولي دا جيوسان تدي سنة شعري لسر مجازي يعني تدي انا vantişne somut ku dibêjin em pê gotina xwe xweş dikin aslında mecaz e yani wekî din tişta dixwazin qest bikin manê pir kûr bi dinekê feqat bi vî hawayî jî îca dixwazin em jê fehm bikin yani yani wextê ku te dî ji me re bibêjin yani li ser ser û çavê min li ser ser û çavê min ku tu bibêjî yani en qîmet تشتي كنت قيمة دي كده بوجودها تدا أن تشتي بقيمة أو تلبر بي داتيني أو قص تخجيرة داتيني أصلا يعني لقارشي تكبيرا متنا غرورا متنا أزتنا ما يعني أز شفم أزي من يعني دمعني دا أز شفم ملبر بي تفكرية بيجي ومعناه كي وسهد ديكي و بوی هوایی بمدخ یعنی تدی سومت که کجبو هنکی نزی عقل مبنی یعنی جالی کی وقتا گوتی مرود نره وقتا گوتی عشق پیغمبر عشق خدا و گو بیج مسته عشق خدا حزدکم از عشق خدا از پیغمبر حزدکم از عشق پیغمبر گوتنا ما بله گوتنا ما او وان اولیا وان هنرمندا دی گوتی ده هلبست ادبیات دی پیشته و دید علم دی پیشته گوتنا وانی گو حسکرنا خدا عشق پیغمبر گوتینم زمان گو نابه گو وکیمه بشخوا يعني جبرو هنا حب كيولو گوتن کی تنه تعریف که حقیقت حالا کن گوتنا آوری يعني تدي فنا في الله كود فيجن دخودا در باست اب گوتن ويا تعريف كه شخا بريوجي ما قلت دل برو دل مروتي وقت قلت عشق پیغمبر فنا في الرسول يعني ويا وقت دل ودل برد هفدون داب دست فنا في الله بنا جورجي تشاور ديسا ورجيتي خد جو رازمه ام خوازن قلتني بدنا ككي جوده ديسا وقت ما ديسا عندك ما كاملي قدر نبشرا هجا وقتها بامكان سر كلام بشرا اخ ليلي دايم ربني رو ديوانا بابي خالص كي چرخي خوش ديوانا لسبيم بالا خدای برک آقا و بگلر مسی پکال در دیوان تلی حسوس واری عاشق کلک دوردن جوردیش خور الهج بیانه لشاهد شده دل حسو گلک هن للدنیا قاب جمال سوار وجود خلام خدان کلک آجوتی سر تو بعد بزره لسره دحب خازا غجيكر يا بقمان وسيلن قبادك الخورتي عشيراتي لا وشيبن شيب خبتني رو دبجبين لدريا خودي دايرو عسكري كافر صالي موسكوش ناب عرزو عيالي ما كردا در خندري مسون خواري وزي شركي بكافر صالي موسكورا دين ميناني شرق دورة حزرتي پیغمبر لحزرتي علي سوار دلدل شاه مردان لولو اخ لولو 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 امير مسد قراني اخ ليلي دايم ويلا ربنا سبيا شركي لما تشيب وقالك المقوم البري عن طاب لقبك الكان يا كاروان الدكابر السينك يرو لهم بري
تو بالا خوب عسكري كافر سالي موسكو جرانه يرو كشيا دريا خود الولات الازغري البري بري عن تابع قازال بيشيت كشين بسران سري لا شاهد شده دل حسو قالك انا للدنيا قاوا جمال سوار بجوت خلما خدانا كيرك بيش ليا رومي البري لا شاهد شده بزلامي قالك انا للدنيا جوتي سر توبا دبزره بسيدن قاد كر غازي الخورت عشيرات لا تشي بن تشي بخبت لا يرو دريا خود دبر كافر سالي ماسكو جناب عرض عيال اسلام در خندري بلغا والميري مدبو فسير تنگي براته بدر كتا شر شيخ عبد العزيز وابك دست براك من واخرته خود آقا وبسير سيد جزوريتا پیغمبر لولو آخ دلولو لولو میرم صدقورای آخ مانيا خدي عظيم الكلام جي ذكرن سرنا كي بيشتغلن ونزانن كو حربا جهانا يكمين دا اصل ورس شخورا قازاخ الاشكرين قازاخ وك هزكي بيشين دشغلاندن و اشغال كرن انادولي بحيلا كردستاني و جهاتن كرداجي لدج أورس وأرمن وقازاق عندها شاركرن عشيرة حسنان وجي سيبكان جي قالك أو كرنا بياجي لسر عبد المجيد بيجي سيبكي ودلي حسود بين أوجي جوان هبيا لسر بي شريحاتية هناندن ويبويري يعني برخدانا كردا تشويقتك يعني بيد ريال خدي تعالى درابن أبانا أرزو أيام لما بالي مال كرن ونجي يجبو خدي تعالى رابن والبروان حربي بكن ووك ميناك عشيرة سيبكا يشتينا عبد المجيد بيجي سيبكي كلام جي سر هي كان كلامي ويا ديج هنا ويا جوا خود جو راضي ماليا و ساعت خوش زم مختمه ما مستل سيرفي ستراني يعني ابستران دي سايوي دورينا او يكو ابيج باسكر وقتی کو روستين دخوازن تدي وی چاخه پشتی کو عثمانلی بو فنا انسانه کی نخوش هر کس خواستن کو پرچه کیش خورا جه روسی خواستن لیویالی جه بگرن و هنکی سوزا به ارمنیا را جیدان ارمنی جی يعني قوي أوي بستينن وي بدن أرمنستاني وي دولتان الفيدري چه بكن أو جي كتن وي هواي يعني أوقس قنجي كردال سروان هبون راون خاينتي بملت كرد راكرن يعني دقون دا كده ماليوان جيراني هبون تزرارا وي چاقه تزرارا كردان نگشتوان نه آوان گشتو كردان روس وانا جی درخست پیش طبی اوانا رید زانبون زاتن دربا مزن جی دور دا لملت می کرد دور دا لیکت يعني كسي روس رين زانبون يعني او جنين يعني هم فلانه اجا اورس قازاق شيش خورا وك انجو قوت بين يا بتركي او جي خورا عنا يعني بيوم خورا مثلا انا يكد بيجن تدي عسكري كو برا لبي برا يعني قازاق وصابونه يعني جبو برا اما قازاق جي دورونه يعني مملكتي ما نزانبونه ايكود مملكتي ما دابونه ولسر يعني جماس قنجي ديتنا باشي ديتنا وانا خيانتي كرنا او وانا زيد زرار دانه يعني تدي رابونه دغوندا كلام ايبو بيجي باسيني هي ونزانه وش بله او جي مساله دوي كلامي ان شاء الله بيشته خدا جو راضي حق حالا وقت ما جي قضيه دیسا سپاسی خودی نمی‌زمان مال و خودی ورزی و منش کردن که جدا خصوصا بله ان شاء الله ام هفته کی دیجی خوازم گوره برنامه کی ده خدا قسمت که ام هاتن داویا برنامه ایرو بله تماشاوان عزیز ایرو جیم هل بست باف طاهری حمدانی رحمه خودی لی بما حتی جماعت ما شروع فکر ما فکرش که جودت ما دکلام گودار کرن إن شاء الله حتى سرنا مكيدة بمن خير وخشية ده خير وخشي هرتم بلا بعربة. السلام عليكم ورحمة الله وبركاته.